وندنيني نسوف يسون تدولت نا بوساكي تدولت اما كنت نومم كوكو نساوي يسالن بلوس الميكرو اوفير دونك ساكي طاس لي زانفورماسيون يقلن تدنيني avant d'ouvrir le micro ouvert pour les supporters, pour les questions. On va rappeler qu'une fois, il faudrait que ça se passe dans le respect. Il n'y a pas de souci, il n'y a pas de distinction. On doit limiter l'intervention parce que pour permettre on n'arrive pas, il faudrait pas trop tarder sur le s'il y a une question à poser, il faut la poser et puis passer à autre chose. Donc قيمة ديالنا دي راديو جيسكا. دونك الزول تيك التسنات وقد يغدي تابعن تيك غادي تابعن لا وانا كي غادي راديو جاسكا دونك قبل نبداو يسالن on va poser la question, on va revenir à la question du jour. C'est qui هذا وندني la question أدرم فلاس شرح أدرم فلاس وكي نبغاو نيني أنوا دم يورر لا جي اس كا يكفن ميور بيتور دي شامبيون أنوا أم يورر أم زوارو لا جي اس كا يكفن ميور بيتور du championnat d'Algérie. C'est la question. C'est la question. ومن بعد يسالن ما كنت زرامو كلي لا جاس كتلعب دي وهران سماناكي نخدم 0-0 دي نادي وهران. Donc c'est un match que tout le monde normalement a vu. Il a été télévisé en direct et puis il y a eu une rediffusion qui a été faite. نكوني نهضر كنت سلغمي بوزيدي بون سور لو بلان تكنيك نهضر كنت سلغمي بوزيدي مكفى الماتش هناك يمكن يشي فوني اورون بور فير ان بون ريزولتا هناك موا سيتي لا فيكتوار هناك جي توت اسيي هناك بون هناك سا مارشي ان مومون هناك مي اون ني با اريفي ا ماركي لي بوت هناك من بعد هناك مي لي جوار سو سون بيان باتو لا توني ا لو ريميرسيي pour les efforts qu'ils ont fournis sur le terrain. إنك سنة با مارشي اون اتاك لي 3 ديرنيير مينوت ني غنمك توالي نوكل غاشي نك نوخر شويه على الفير نك ان بوان باسكو ان بوان سي توجور بون ا بروندر دو رون انك دونك اون ا ريكوبيري ان بوان دي لي دو نيغروح دي تيزيوزو انك جي غانيي aujourd'hui c'est la grinta des joueurs donc ils ont bien joué انك سي دو بون اوغور pour la suite du championnat اما الماتش كي نسير بيدي الحون اما تيمليلين يدي الحون سيار زات دونك globalement il est satisfait ندم ماتشي ذيرفات دويلين يزمر بدرا كلشي mais déjà c'est un bon signe que les joueurs ont répondu, ils ont suivi les consignes, ils ont bien joué, se sont bien battus. C'est ce que je cherchais, c'est la grinta des joueurs, la rage de vaincre. Donc, on va continuer sur ça, on va travailler. Inch'Allah, les prochains matchs, ça va être encore meilleur. Le rendement des joueurs va être encore meilleur. Voilà ce qu'a dit Bouzidi. Les joueurs ont une journée de repos, mais nous avons donc Stéphane Yadalin, ou un qui au stade du 1er novembre, la reprise. Le novembre, donc tous les joueurs au sein à l'entraînement. Il était blessé, il n'a pas joué le match contre l'OMSO, donc on a dit qu'il va reprendre la course. Donc il a repris aujourd'hui au stade, Yuzel, coup de groupe, et puis il a fait une séance spécifique avec le préparateur physique. Aussi le Saif qui a fait une séance de soins. Sinon tout le reste du groupe s'est bien entraîné. L'entraînement s'est déroulé dans une bonne ambiance. Les joueurs affichent un bon moral, c'est un bon moral, avec un bon moral. Donc Hadjis Farahan, donc un 5 أيام encore دي قرن pour la préparation. Il match qui نلعب اس الجماعه اكو سي ار بي لورير ودسرسنا دونك لو ماتش est prévu par la ligue professionnelle vendredi mais l'heure exacte ou de donc ميغد كان l'heure تدنا ديال لا باجنا
Akma Kanzaram Dani Okuli, la Coupe de la CAF, donc l'adversaire de la GSK est connu, c'est l'Union sportive de la gendarmerie nationale du Niger. Le premier match, la phase allée, est le 22 et 23 décembre. Donc, pour vous dire un petit peu, on va vous présenter l'adversaire qui est la GSK. C'est une équipe qui a été créée en 1996. Donc, l'année 2018-2019, vainqueur de la Coupe du Niger, donc troisième au classement. La Super Coupe avec l'AS Sonidep. Donc, il la Coupe, le champion du Niger, puisque la Coupe, c'est le championnat. La saison 1 qui elle est classée première, donc elle est classée première au classement. Mais nous avec un bon résultat, sécurisant pour le match retour qu'on va jouer, Inch'Allah, au stade du 1er novembre de Tizi Ouzou. Donc, avec 2019-2020, le championnat du Niger a été annulé. C'est pour ça que je n'ai pas donné. Il n'y a que 2018, 2019, 2020, 2019, 2020, 2021. Donc, la saison 1 qui a normalement 6 matchs, 5 victoires, 1 défaite. Mais on ne regarde pas c'est juste pour informer les supporters que sur l'adversaire, Koudat la GSK, le 22 le 23 décembre, la Coupe de la CAF, la phase allée. Donc, dans le maillot officiel, on a fait la présentation en ligne du maillot officiel Azamoul. Le maillot 2, le deuxième maillot, donc la présentation soit elle va se faire à la veille du match face au CRB, mais si c'est le deuxième maillot qui, mais c'est le premier maillot contre le CRB, donc le deuxième maillot qui a été la présentation générale de la gamme Ouzo à quel mettre là. Dans قبل هذيك فويسالنا كي غادي كان في لاباج اوفيسيال تاع سيدي هضرن ما تاتاس ريزمون ما تاتاس في البلوكاج دو سيرتان ملي توالي لي ميساج دارون تبلوكي ضيق خدم ضيق نكوني جو في رابلي encore une fois une dernière fois nous sommes ouverts à tout mais il faudrait que ça se passe dans le respect nous ne pouvons pas ونزميرين نجي وندي لاباج يدي خسارن الحضور الحاجه نجري لاباج دونك تونكوري لا الخساره نكون بلوك بيرسون Ils peuvent critiquer la critique الديني غير يسيهوا الناف مورد تصور اساس خسر وكان كيدي قارن بلوكي مناض وكادي يدي خسارن يدي قارن الحوايج ولا قراتين الدينين دونك ادر دهن نسن تقارني ونشتكي نكوني اون مري بلوكي بيرسون نو سوم لا بور ايكوتي تو الموند بور اون سوفر ثاني لا الميكرو فير نخدم اول نوناكي الساود غور وناكي دونك سي اوفير ا تو الموند مي il peut critiquer, il peut dire ce qu'il veut, mais arriver aux insultes, aux mots grossiers, نشتكي ذين يقبل العقل، ذين يقبل يون ماشي نزميرات النج توالين وكل غاشي نظنين توالين الديني فلان ديريتنا فلان هكا اي نسيوان في ديني مي تصودر خسر دونك هذا الزرنسي سون بلوكي سي بارابور سا خاطر كان يدي باس يوني سوري يدي باس نروح تيد ندبلوكي غازكاين وقبل تيد ندبلوكي جوست وقبل تيد ندبلوكي يذكر دوالن شتيت دونك فوالا ان بتي بو لو دونك نكون اون با لا بور بلوكي لي جون او كونترير اون سوفر ا تو الموند اون فو كو لي جون émettent leur avis, leurs propositions, leurs suggestions, les critiques et tout, mais dans le cadre, dans un respect mutuel. Il faudrait que le respect est voilà, qui va être fait. Donc, comme tu dis dans la radio GSK, nous allons le voir.
دونك الزول تيكلت النظام في الاول ينفرج جيسكا كمالان دابور سنيني العسلامة ماس مولود عيبود il est avec nous donc سنين العسلامة كا راديو GSK un petit message pour commencer un petit message pour الزول في الله سلم الزول كي متفرد راديو GSK أقلا ذاكي عندنا لي شخصيين بوكاد يحمل نتابع على GSK لي سيبورتر أقلا وني ديسبونيبل مرحبا يسون نتراجعو شخصيين ون أشو كان تعطر على طاسة خاطر إلا يبعدو مشوار مد الجزائر الكونفينمون الهواية كي الله يبارك ثقوات دونك نروح كنس العقل ناخذ أدنى يسقسينك أينو من زمر ما يبوض الوقت أنا سمحان خاصك نزمر هاد نوغال يوثيكلت النظام ولكن نخدم تدويلت تنبقى حتى أنا يظلين فوالا. Akad Salam Amkdina, Meuled Aboud, il ne faut pas trop tarder l'intervention, il faudrait qu'elle soit limitée pour pouvoir laisser un bon nombre de personnes de Séoulen. Donc, poser, mais on va poser la question à Meuled Aboud, Marhaba, ça déposer la question à se dire, يجي أمكن وياضنين أكن Séoulen, أتص le supporter يبغانا Séoulen وتصطفنا donc il a كان جم كان وياضنين. أول غروني أصاب غرون. Donc, nous avons Meuled Aboud qui n'est plus à présenter, ancien capitaine international de la GSK, 9 ans capitaine d'équipe, et Bouyaleté, très bien reconnu, c'est un monument de la GSK, c'est une des figures emblématiques du club. Donc, pour le présenter, il faut toute une journée, non plus. Donc, Meuled Aboud, il est connu. C'est un enfant du club, donc il est porte-parole actuellement. Allô, oui, allô. الو الزول شرخاص في الاول الشيخ سالم الزول السلام عليكم مرحبا يسك انواك تشيني هذا رشيد دابتوش كوم دابيتوش لا سلام رشيد عبتوش تن المولود غورك صافا صافا لاباس دونك سلام وكل لي سيبورتر لا جيسكا وكل لي ديريجون لا ديريكسيون كل كلاب ان شاء الله نسيو دوكا سلام نعرف اللي في البلاصه دونك بور la première question vous avez posé le meilleur joueur. Oui. Le meilleur buteur. Le premier joueur. Ouais. Enfin, le meilleur buteur, je fais le coup de حال. C'est Nassar Bouich avec 36 buts, doublé 1986. ودني غير انوي ماركان نيغد لو بروميير جوار ام يورار ام زوارون يقبين لو تيتر دو ميور بوتور دو شامبيونات d'Algérie. Les championnats de quelle année? شو سكوا؟ Championnat tout سقسمي يبدا championnat سقسمي كما سال كلاسمون لي جوار بويش سي en 83 84 85 86 donc 86 ام زوارون كلين ام زوارون يقبين لو تيتر دو ميور بوتور ام يورار ام زوارون لا جاسكا يقبين لو تيتر دو ميور بوتور دو شامبيونات d'Algérie. والله مش فاسك سكدبارة دونك سي 62 73 فيتيد ومن بعد دو توت فاسون على فان تصل لا ريبونس. ان شاء الله صحيت رشد يعطيك الصحة. مرتيك. الكتيف كاستيون وي وي. لكن ماذا بيا يعني ماشي زي كاستيون سي انا في برك ان شاء الله كان اتشري تقمات القبايل هكا بوي قال نهار كلي الجماعه خاطر لا جيسك كان بزون دو تو سي زونفون دو برو دو لوان. انا سلم جماعه تنميرتك رشيد يعطيك تنميرتك رشيد تنميرتك يعطيك الصحة يعطيك الصحة رشيد تنميرتك. تنميرتك. بون كوراج بور تو المون. ميرسي صحيت يعطيك الصحة. دونك نتكمل صور دونك وكيد رشيد عبتوش بون سي ان بروش دو لا جي اس كا عبتوش تيرحم ربي منصور عبتوش كي تي اونسيان بريزيدون دو لا جي اس كا يخدم دقس ديال لا جي اس كا دونك اسن توصل الرحمه عساكير دونك صاوب غروين وين بغا ندي السيول وين بغا ندي السقسي الو الو وي الزول السلام عليك مرحبا يسك شعبان سي فرنسا شعلال
شعبان سي فرنسا. لا سلامة يعني كشعبان سي فرنسا الزول ذا حما يعني صحاب فرنسا. شعبان سي فرنسا. الزول في الاكا كنسلة الزول في الاول يعطيك صحيت. الزول في الاول تنون توجور نتوريت. هو يعطيك الصحة هو الغور كشعبان. بون شو اللوردر دو جور سيريا؟ نغد بولي نبود ميلود ايبود كي كونو هذه لا جي اس كا il n'est même pas présenté donc هذاكي ما تساعد الحاجه غاسي دينيض تسقسي غاسي دينيض هذاكي يبا ريبوند والله عطاسي تقصيتين بون يون كان ناسينا خاطر تاسيك تراجعون از دي ادوكاسيون avec chaque يوني تاع كيسيون لا بروميير كيسيون سي با اون كيسيون يعني اسي دار مولود مسير خاف لك الزول فلاش الزول سامعك شباب سامعك سي دار مولود لي سيبورتور لا جي اس كا à 80% في ناس كونفلونس الى ديريكسيون غينيا غراف شيلي ما كيتوالا نا ما كان يتوالا بيكون خدم على لا ديريكسيون غينيا il faut le dénoncer toujours personne ممكن الكونفلونس تاع جي اس كا ميم سي لي زيرور دي فوا تقارنو كيما وكيك بروجي ديال لونطانيور كيما بروجي اجوار كيما بروجي نعرف تفولا ولا باسكو جي اس كا ابريتو كليني جي اس كا سيبورتير ارنوت انا راش واش هذا لا دوزيام كيسيون امشي تصاوب جي اس كا اداو لونطانيور تونيزيان سون ديبلوم يبورتو مسابو ما كنبني لي طريقه كوني امشي كاع في الشغل كاين وثاني نون يعطيك صحة كم ديال غاد تصل شعبان دونك يعطيك صحة شخصيا مزوارو إلا قتعلمض بليك اسمي نبدا اسكواسا منزو نبدات نسد كيوت تسوات يحرص مليح عندها 4 لاجي اسكا تلاقي وثلي حالة ونصفر حالة سلكت 4 لاجي اسكا اسكواسني ديالنا من بعديس نبدا سلامي ماس ديما تزرام نروحو كنزور دوك تودار تمورت القبائل ونروح انا وكن نحوس نروح وكن ادنار انفرتينوك 4 لاجي اسكا خاطر جانا النار ومن زون نوفمبر ذيلم ولا تروحو نرا العوامل نكورا نروح وكن سنفك ضمانه وكن نهضر يسني وكن سنيني باللي كتربع تاكين جي اسكا ماشي تربع نشرف ملان نهار فلان نهار فلان تربع تاكي تربع نون يلاق اتبدم كودس يغال الحمد لله نشتكيوك نبض على المرغوبنا يمين الغاشي يغالد وغال تدمم تواشولين تروحو تدارسان نارو من نوفمبر نكملاس نبود يوث العدا ونلارا العوام اعدان نغال يعني نتالا تجميلت ميوراري قديم سكراب وكذا ماذا ميوراري قديم لا اما ذي مدبرا قديم اما ذوين يموتن اما ذوين يدرن دوك نراس نوك تجميلتي وكذا كاين خاطر الناثيد شحال دي بردان كاين بو جبان ناض بليك ميوراري قديمين الا قاسنتو تجميلت خاطر لو كان ماشي هني ونتشيلي راه نكونين لو كان ماشي نكونين وتشيلينا راه وكذا الا نتورا وكذا كاين الا نتورا وتشيلينا راه وكذا دياسن لو كانوا لنا راه وكذا نتورا دوك انشتاكين ويتك تفتيلتي وياضي وكان هذه يكمل الخدمه تربع لاجيسكا ماذا يعني قد قارضك كي بليك لن وكورن بصح لن وكورن نستخسر يعني تربعت ضربان تربعت لاجيسكا ماس ملال اكني تشد بوينا عقد اشكواسا من زو الصح تبدا تربع لاجيسكا تلحو لاد وين تخسرن تربع لاجيسكا اما دوك سلحو اما ومن بعد تنشتكي كلين التجربه الى قد تعلمن باللي خاصك اللي كاينين
الا وياض او دي تربع تاكي لا جي اس كا كريم ضبرن تربع لا جي اس كا ومعنا الا قتعلم باللي اسلواي امنزو نتا ذماس ملاد نتا يروحن استثريمتيس خاصك الا نوكادي شوكن باللي ودي بارا دريمن قارنت باللي ودي بارا 50 مليار ومعنا يبد تثريمتي ولكن تشريك تربع لا جي اس كا ولكن اتبدو اتدو تربع لا جي اس كا نكونين لا داخل الصح نساء تجربه نساء ولكن زعما غادي نيغ وتقرر بلي وخص محسنا راه ومعنا الا وندا ماس اسلواي تربع لا جي اس كا يطف القرار يعني سيمانيس ولا معنا أكن يبغي للحال إلا دواطاس نشوال إلا دواطاس نشوال غير وكاذ إكبغان ونبغى خاطر نكون نبيد خاصة كني عطاس بوكاذ أرساكي مازال وراد ومنن بالليك قارنا كان دايلا صنفراكي سي لو بروجي دايلو صنفراكي واش راه هضرنا نشتكي كلي الوغ يعني سكواسمين يدخلق تربعة الله جي اس كا العمر إلا ودي هضرنا عفوا صنفار إلا ودي هضرنا في البروجي لاجيسك بدا سميتو سا تربع تاكين إلا نهضر في تربع في البروجي زارني زرام باللي كاسكواسا منزو اسمي تربع لا جي اس كتبدا تلحو اكني ولو من الحال توالم سوال النون سلام سيم زور نوين اشو تقارن ذي لي بلاطو تيليفزيون اما ذي جورنال اما ذي غميسن اما ذي تلفزيونات قارتد باللي كتوالم تربع لا جي اس كا تبويد يعني صنفاري كارزين مليح توالم يمكن دوغان الغاشي توالى ميم كتشورار تربعة بلا ميوراري توسند مليح ويا ناخذ منها قموضي قرزن نخدم قموضي قرزن لو كان ماشي تشبور ذا ماشي لو كان ماشي زين ديضران زين تاع الموكلين غير تمليليت تنقالوتي ديضران ذي قسمتنا تربعة الله جي اس كاس ولاش زمرات دينا ويانو وتستحي غالا ونسارا ميورار يساني سماوني مقرانا ولا معنا نكفى اسكواس زمرا غادي نيغ اكن قارص روميت فيرتوالمون نكفى قريب زمرا غادي نيغ نكون يكبون ثلوغه انشتاكي كلين ومن بعد يفداد شوال غير وكاذوك هكا نغسيدو مازال تدعوذا لا ديريكسيون زمرا غادي نيغ مضبرن سخسرن تديني ونتحيرها نستخسر الا والدا يستخسر الا والدا نخدم اين الهان ولا معنا انشتاكي وزمير غير ادينيغ اكني دينيغ داكشي دوك سقسينك بالليك فكي غافوس نكيني وفكي غافوس نكيني نغسيدو مازال تدعوذا وشا دار تربع الله جي اس كا تماس ملال يفكان تاكونيتي وكنا داكشي ما تربع الله جي اس كا وبقيتي بورا غلقت شحال العوام ياكي خاصة كني لا تلا وكانت تقال مكاكي تجربه الا تلا تموسنين الا ذراو التربع تاكي ولا ما خاصة كني اشتاكي كلها غنقل في اللان نعطي بورا انشتاكي تجميل تستوغال يوصل وياكي يدي كان توديتي وكنا دي تربع الله جي اس كا وكنا دينيغ بالليك خاطر نكوني تورا ذاكي غورنا دي ثمورت القبايل تورا يطقس واول تورا ما انيس سليمان عازم مثل رحم ربي ما أوري نفع ما نسوسم وري غادي نفع ما نهضر خاطر بيت نهضر كاين نسوسمات روح حتى لهم در الخدمه ترجم قارونا سوال من سوسم عندك سلامه كاكي ولا تهضر مرا ولا تبان مرا ولا تهضر مرا دونك الا كنزر شو الهضره ياكي الا قمعد نهضر ديني اول نصواب اول العقل كنت المعقول ايوا كني ندوك اليعداد ولا ونوقف ليك يناد باللي خاطر واكيد ميسنك ماس وشلواي مزوارو ماس من سرعه بتوش ترحم ربي ايدي شولين تربع لا جي اس كا سي ديفيزيون دونور ناسيونال 2 سي ناسيونال 2 ناسيونال 1 ويناد باللي الا قاتلي تكمات خاطر الانسان يسنى خام يزرع شو يضرون ديك خام دونك ساكين نسيول كان وكان اندوكل ان معاون خاطر ذاك كان الا غادي يقول ندي تموت القبائل تقول بحال لا جي اس كاين وإلا قال نكشم ذي اللعب هذاك يقول راه سرواتن راه استخلاضن ايوا كان افرقنا خاطر ما الا سربعه كي لا جي اس كا اسمها كي لا جي اس كا اد مازال غير يكسدو كلين ياكل قبائل يفرقنا شفوك ند باللي وسن راه يدون زمان ديال دوساني بركان سيود غروان وني بانا دي سيول سنسل
وين بغا نادي سقسي ميلود عيبود دونك ما كنت سوالي مني غاوند لينا ني غاون ليلا قرا غنعطل باسكو المولود الا قاس نسرح دينا ويدي ذي ولت هذا نينا تدنا بونسي تدنا نونسي ادي هضر يذون دو توت فاسون لا راديو جي اس كي est ouverte aujourd'hui c'est un imprévu nous fait donc نساو لازم هذاكي اول غور وين بغا نادي سيول دونك لا الو الو وي الو الزول الزول صافا لاباس ولا صافا تري بيان لا كاين الياس تيزيو زكبا الياس تيزيو زوي لا سمينك مرحبا يساك اصاوض غورك كنعاود كان خاطر نفكد يونس تقسيم قبل ليميسيون نادا نوادا ميورار امزور ولا جي اس كا يقبون لو تيتر دو شامبيون de meilleur buteur du championnat national. ماشي بويشا بويش زعما ديني لان السين تيزوار نقبل ديوين لو تيتر دو ميور بوتور لان السين اميوران لا جاسكا يبين لو تيتر دو ميور بوتور دو شامبيونات دالجيري اقبل بويش نصر qui a pris à deux reprises ماشي كان يوم بريد 83 84 85 86 عندنا ولكن عاد كان تاع مسيو عيبود هكي دونك ما بغا نسقسي راك نجي تسقسي صحيح باكي سينا مسيو عيبود كاين اوتونك سيبورتور دو لا جيرسكا تبع بالون فيزيك هكاكي J'ai 32 ans de la marée, j'ai pas compris une chose. Comment soutenir un entraîneur durant toute l'année, soutenir une semaine avant le premier match, soutenir à fond un match nul à Serah, j'ai pas compris. Sincèrement, on peut soutenir un entraîneur Serah, voilà. Soit ça à l'avance, soit le job. J'ai pas compris. Ça me donne l'impression qu'on cause à la chardie. Allô? Ah ouais, excellent. Voilà. Oui. Allô, oui. أنا monsieur Aïbout. Oui, mon frère. عاود كان اغسل على شدنر. أفلون entraîneur, je n'ai pas compris un entraîneur qui est en tant que jeune, un entraîneur m'a soutenu. On m'a soutenu le famille, l'année à Danube, même si ça a été sur le bon de touche, nous soutenons. Dans la direction de la GSK.
Le problème, l'entraîneur c'est un problème de licence. Vraiment. Je me la nous connaissons depuis longtemps les supporters tout ce qui est technique, il y a un ensemble, il y a une commission de recrutement, aussi bien pour les joueurs que pour le staff technique. Mais comme je suis en droit, effectivement, j'ai une part de responsabilité. la responsabilité في المسؤوليه اكيد واجبه هذاك دينا لونترينور كاين الغلطه تم زواروث اسميديوسا هكا اسميديوسا بيان سور il y a un problème de licence نتسان ينسن باللي ساغ لا ليسونس فهمتونا دونك اسميديوسا de ça il a travaillé on l'a soutenu parce que on a eu toujours la direction, elle a eu toujours la promesse d'avoir sa licence بشكل de كمل الخدمة. Donc, اسمي يدير une le Covid يروح سخاميس على تونس. Donc مي يقيم دينا نكوني ذاكي كل شيء يحبس. Est-ce que la direction, pendant l'absence de l'entraîneur qui était chez lui, plus un arrêt du championnat, ou ليش يعني championnat واحد puisqu'il يحبس, est-ce que كشيني توالد بالليك إلا قد ركروتي un entraîneur تقوم كانش دير وقتني. المحال puisque كل شيء يحبس. الشامبيونا يحبس لي جوار حبسن لونترينور اداوي لونترينور الوقتني الجديد ايوا ما تداوي نكوني لا ديريكسيون اركازاكي ايكلان دي تونس ساو الناس باللي كي قدروا حظ اناس كيني ادريكليغ الشوالكي الكوار نكيني بوي شبان سكوي قاعد دينان وثي دعوده سكوي قاعد دينان سكوي مزوره دينان بالليك لا جي اس كا وتقبلها اتفذو اسكواس ترى ما يريد خاطر ما يريد ذا هكي ستادير لي زونترينمون يتسونترينيكش مع سنة توس مي ما دلحق لا كومبيتيسيون وإلا قرا لا جي اس كا اتسون ان اونترينور ايفذو نوسكواس ولكن هذا يروح هذه تغمي ديال لي تريبين واكي ناخذ كنيسينا وينا اي جاسوم ومن بعد ناخذ بيان سور مس كمال عبد السلام دي تي اس il est pas normal un club ام لا جي اس كا اتسون ان اونترينور يروح على لا تريبين بونك تبضد ثمليليث يوعد مضبر نترفع لا جي اس كا ايوا كنا دير في الشغليس خاصة كني نكني نكابو يشفان نروح سيمانيو على دي تين ايوا كنا ضربة شوقيني هذا شينا بالليك ما الا تساوي يعني مساعدة يون وسيرم ايوا كنا دفكر يعني ديروغاسيون ايوا كان لونطرينور كاكي هذه يونطريني لا جي اس كا عندك فوا سكواس ومن بعد تنفر انك المحال اكي كاع تقيم سواعتك دونك شحال نيطفنا كني وكاين تتفكر تفهمي توراك تشيني بك لونطرينور كاين لا جي اس كا نكون خاطر القبيله راه ايوا كاين هذه كمل ذي تربع لا جي اس كا مدر حق تربع تكش مع سنار نتا ديالها لي تريبون توراك شي فهميد ام كلمي لونطرينور كي يروح زكاين سلا زكاين اللي لو ستاج بور فير بور دوني دي ليسونس كاف ا اي لي زونترينور هاتنا دايلا عندها يحصل ومنتصه كني شي قار وين تخميم زنشتاقي يقول يغدو فيض نكينا بويشفان يدو فيض بعثا سيتادير ذاكي يتحير خاطر نزرا بالليك ماشي كان سي فاران اراد كاثن ولا سي داخل دونك لا جي اس كا سوا سا بارتو ذا الصح الا دو في البوال قال مضبران تربع لا جي اس كا اكو دي مضبران من دب خضار ومعنا وإلا قرا مايلين وكور جالسين مدن وإلا قرا تربع لا جي اس كا سير كماليس ارا يخلصن اشتكيك ولا دي ضرونا كي ام كان من عجبه ولكن كان يروح وش الغمايه كيز الفاني يروح شي تربع لا جي اس كا ازكاين سرحني وكنا ندخل من لا ليسونس كاف ا ايش الغمايين وكذا ولمن الى قدر داشتاكي راوند النقار
تيتن برا كان بركايا انا ولا ما كملت وقاد نداخل خاطر ولاش الهلاك مقرحان قال مايلي تيتات سي داخل اش تلاقي سي بور سا نقال الا كان معاون ولا قرا ان فكتاكونيت ايوا نشتاقي وكلين ايوا كان ان معاون ايوا كان تربع تاكي لا جي اس كا اتوغاسم كانيس اختها سنو كلين شكرا بون تصل ديكات ندينا تصل ديكات ندي تربع تاكي لا جي اس كا نكونين النافذ الساكين لا ازكولاش انا وقاد عندنا نروحن ويموت ترحم ربي ويحبس وهكذا دونك نشتاقي لا جي اس كا اتقيم الفدا ما تحذم اش تعاونم الفدا ماذا نكون ماذا بريد كان الساكين لا ازكولاش انا فالمرتكي كاد سلف الو وي الو وي مسخر في الاول الزول السلام عليك مرحبا يسك انسيه الزول الله يسلمك ماشي نصا لا انت مراد رويبه لا سامعك يا مراد الزول دحما يصحب رويبه كملان الله يسلمك جو ديجا ابلي وهضر غدو الناس جوستومون سا ما في تري تري مال باسكو هضر هكذا اون ديريكت اسمه ترحم ربي ارزقي مغرسي يرحم ربي هذيك ربي يحسن الزعم سوري نهضر في الناس Absolument. On a raconté une anecdote avec lui, là, ça m'a fait très mal. C'est vrai, je me souviens. Voilà. Donc, sur la slama, c'est Mouloud Aiboud. Aslamani, camarade, Aslamani. Aslamani, avec Excellent, Aslamani. Très bien. Bon, parce qu'il y a un petit décalage, donc ما نهضر إلا كان نحبش وتحبش نهضر والبعض ما يهضر. نغاش لا سلاماش ومسيو عبود est un monsieur, c'est un pilier du club et de la JSK d'une manière générale. ناخذ اسمك je m'adresse au Salim. La dernière fois, quand on ramène quelqu'un, ce n'est pas un tribunal d'Inarorik. Bien sûr. Les gens doivent s'adresser à ses responsables avec respect. C'est une première que de مراد زوار هاد القوال هضرات ميم certains qui sont bloqués سفهم غاسنا شغار c'est pas un tribunal, c'est pas nous sommes là, nous sommes ouverts à tout le monde, les gens peuvent suggérer, peuvent proposer, peuvent donner leurs avis, peuvent critiquer, mais dans le respect. ولا شو كل نكوني ولا شي شنفر ولا شي انا تصور عيناني بلي نادى ما اسم الله نساولاس كيما سايبود نساولاس دونك سي دي جون كي ايبود سي با كالكان كي ا بريزونتي il est connu زرا نوكل غاشي سنسيس ماشي داميورا يفزن il a toutes les donc نكوني اون اوفر قرغي الغاشي لو ريسبي il faudrait que ça soit dans le respect. Maintenant, nous sommes des êtres humains. On peut se tromper. C'est connu. Il y a eu un très grand travail qui a été fait les 3 dernières années, en 2 ans et demi. Alors, il faut mettre en évidence, il faut rappeler aux gens qu'est-ce que c'est. C'est un travail de fourmi, un travail énorme. On n'a pas l'impression que c'est pas ça. Voilà, c'est le message que j'essaie de faire passer. Absolument, c'est pas du tout D'ailleurs, moi personnellement, je suis un ancien supporter. J'ai 70 ans. Je sais ce que c'est que la GSK. On fréquentait la GSK, on avait des ennemis, etc. Donc on ne va pas rentrer dans ces détails. Maintenant, il ne faut pas casser ce club-là, c'est tout ce qui nous reste. Et les critiques, de votre côté, en tant que direction, qu'est-ce que je vous reproche? On a des reproches à vous faire. Bien sûr. C'est des reproches et des remarques objectives. Non, même des reproches négatifs. Tout est à prendre parce que c'est Morad. Personne n'est infaillible. Vraiment, personne n'est infaillible. Et puis, avec des Nayoum Bawal. Gérer la JSK,
C'est pas une mince affaire. C'est pas une mince affaire. C'est vrai que bon, les gens vont dire oui, puisque c'est pas une mince affaire, je dis le problème n'est pas là. Le problème c'est que وين يزمرن الناس ومازال تدنيني وين يزمرن يساعد تاويلات يزمر ديال الحاجه تربع تاكي لا جيسكا تيبورا ليت نكوني ماشي ذاك انا نقيم ولي تغيمي لا يبود لا من لا فلان قلق ولا ما شحال قاعد وكشي تربع تاكي لا جيسكا تقيمي الفدا دونك لو بروبليم اوجوردي يا خويا وين يسان تاويلات وين يسان لي مويان وين تيبورا ليت ادي روح كان ادياوي ايني ولمن ادياوي ما واش الكازني شي ولمن ادياوي وين يساوي نكوني نوتر اوبجيكتيف en tout cas personnellement et celui du c'est de voir la JSK au sommet du football algérien. La JSK, il faut qu'elle redevienne la locomotive du football algérien et l'exemple même. On a été cité un exemple pendant 2 décennies. وين ديوسان هذيك شفلان عسر وين ديوسان هذا غير سبل وين ديوسان ابو هاينسن ماشي تخسرك يا خويا وين زماننا دي روح ما سام وكذا انا كاتن دي كركازنا كاتن دي وراوت فاميلت اذا ناخذ لينا ولا ينفع ما نهضر ولا ينفع ما نسوسم اكن نخدم دا خسر اكن نخدم دا خسر نروح على جنازه البريزيدون حنا شاتي رحم ربي ربينا الجنه نانا كتنوسد لي زيبوكريت ومن بعد مو يروح على البريزيدون اشغل يروح على البريزيدون تا شو تفغام كيسك فو فولي باسكو تحويسم الشوال تحويسم كاين يروح الجنازه البريزيدون حنا شاتي رحم ربي باسكو سي مون دوسي كويكيبي تحب ولا تكره حب ولا تكره روحها يانا في دازينا و دير ما فاك اش تايديني اش راه خدمه ذكرونا 20 سنه دينين مضروحه نروحوا ورا سي مون دوفوار il est président de la JSK c'est mon devoir de partir et c'est mon ancien coéquipier اكن يفوي الحال ويانو خيرات مسخسر كاع انا ولا خيرات ايدي سخسر نتا سخسر عن كيني ولا سخسرنا الفران تفهم تقبيليت كوني تقبيليت تاكي تقبيليت حملها كيما كان هاويتي كاس النكالة يوتر النكالة يسخسر انت يدي تخسر نافر انو ديك شمالة كرانا سي فري ومعنا ما دي نظام سلينا من كذا كاين ناس في الشفاء خاطر السلمة تقبيل لا الوكاد يهضر تقبيليت يخدم من فلاسن نكيني سنا تقبيليت نخدم على تقبيليت ماشي تقبيليت يخدم من فلي نكي خدمنا في تقبيليت. Monsieur Boudelane, je sais que lorsqu'on touche à ces problèmes-là, on s'énerve un petit peu. On s'énerve parce que on en a par-dessus la tête. Zayin, Naya, si ça c'est voilà, si dakhal, c'est Abou Haïnsel. ايش فهمك شنو يوم باول ام كان سويفت c'est un document interne. Un Swift, c'est un document interne la banque. ام كان يفاسي الكوينات يفاسي البيرات ديال فيسبوك. تاكيد لا جي اس كا اتصل لنا ثورة غاشي لي بلاطو تيليفزيون كتصل لها هضر الحلا في جي اس كا. Tous les plateaux de télévision ne parlent que de JSK. Naya, c'est le message que je voulais transmettre aux supporters. Aknisi Hawa, Fahben, Taknisi Hawa, Khadmen. Ya Mourad. Zayin, Barakat, Ya Namar. Mourad. Allô. Ya Mourad, دقلا كنسل Mourad. Allô. أنواع؟ حكيم مونتار. لا سلمانك يا حكيم، لا سلمانك يا زول زعما يصحاب لونجلتير وكلي. ها؟ عيبود بونسوار. عيبود ثاني فغا هادي سوا من سوا سليزاز دي لا رياكسيون الناس باسكو il a dit des vérités, il a passé un message كي قرا بود تاس وزرا ما سليزاز نو سليزاز ثاني فغا دي سوا من الو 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 دونك حكيم واقيلا يزما التليفون انت يزمان ماشي سلوي كي اريتي
دونك كنتراجعوا صوت غور وانا داود كان لا كاستيوني استقسيني غمزورو دني انوا اميورار يقبين لو تيتر de meilleur buteur du championnat national. Amiorar Amzouaro, la GSK, يقبين le titre de meilleur buteur du championnat national. وكذا استقسي الو الو الزول سلمى مرحبا الزول يا خويا لا سلماني كان سيد سوالد انا وكتشيني ربي بارين كيعبلو فيصل السلام عليكم اميك غير باري لي باري لا سلماني كان واغي اسميك عبد المؤمن فيصل عبد المؤمن فيصل دونك فيصل كاينين زول ها نكرين بير خادم نكري يا خويا زول ده حمايان يصحاب فرنسا يصحاب بير خادم ماكل ملان دونك سي ان اندروا نسنيت بير خادم سي ان تري بون باتلان يلها حميد برقيقه مثل حمينو حميد برقيقه رسمان بين موندريس هذه نيك دوار وكلي خاطي حميد برقيقه بير خادم ماشي بير موندريس ماشي كيف وي روح اشو استقسي غاد تقسي وي الو coupé, coupé dans, je ne sais pas, il y a un petit problème, donc coupé, c'est Hakim Daoud, Mezmel Daoud, à Dissioul. الو الزول لا سلمانك مرحبا يساك صافا شويه ندير يدك صافا ندير لا سلامة ندير نسيت سوالا صافا تري بيان زوزو مرحبا يساك يسلمك كي نعرفو سقسيناك بيان سور الدريج 72 73 افيك 30 بوت bon avec des notes peut-être à moitié donc à la fin la réponse Derridge effectivement Derridge 72-73 il a terminé comme meilleur buteur avec 30 buts comme meilleur buteur mais 30 buts c'est pas 30 buts la partie n'est pas la partie la deuxième partie il a terminé donc à la fin c'est 30 journées c'est 30 journées donc الدرجة وكتب لك الدروسينين وهران اللي مسيو voilà 72-73 comme ça نكسو الغاشي باللي الدرج 72-73 نتسد بالك الدروسيين كفان meilleur buteur comme meilleur buteur du championnat d'Algérie le nombre de buts هذه تفكر وقبل سكفو ليميسيون تفكر le nombre de buts هيدي دابا غادينا كرا يمسلاينك بيان سور فيلاجيات كازا شي بود ما ديستنا يا خويا انا ندير رابيدمون كان يا با دو سوسي رابيدمون سيني غيمشي بود لي طون شونج اكطوالمون سيبورتور الجيريان جينيرال كل سيبورتور لا جياسكا وغالن امباسيون دي ريزولتا ماشي لي سيبورتور نينزيك يقلان اي رجول نشتاقي غادي تفكا كاينين خاطر شويه بتي بو بونج ديال الزريق يا سيرتان فلوطمون سيرتان مومون جا ندو كيكش متساقر
entre le supporter et la direction. Oui. فهمت جاني الدوت يكتم التساخم لو qui a fait que actuellement les critiques aiguës s'affichent de partout. Tu ne peux pas dire à un supporter X à 18-20 ans ذا نواثموا له ديبوت منين لحقتكم même نسنيت وكذا. Donc on va les respecter. Mais أقشيش 18-20 ans يزمير هذا يزار التاريخ ذا نواث محشي حنا شي فلاسي عفوا ربنا ذا نواثموا له ديبوت ذا نواث. Donc c'est la direction هيك normalement يمكن أزالي لي زونسيان كاع ذا نواثل. ولا فهمت يد سالب. دونك ان سارتان مومون يافي فلوتمون دونك جان الدوتيك شمدر داخل لا جا سنين يعني كيني اتسيلي اونكور بلوس دو كومونيكاسيون. في الهنا في التسالم الا قاتلي لا كومونيكاسيون. سي نورمال سي نورمال. اللي زربا يزرارا الاسترارم كذا سنان مي كومام اين وي سي كوبي واقيلا كوبي دونك نادير On s'excuse Nadir, ça a été coupé, donc mazma daoud dawela li غاني دينا Nadir. Donc, bon, la communication, je pense que le micro ouvert avec les supporters, on essaie de Zaram la première année. Il y a eu plusieurs anciens joueurs qui ont été honorés par cette direction. Il y a toute une liste, toute la liste des anciens joueurs a été arrêtée. C'était à tour de rôle. Donc, on va arriver. Il faut faire connaître les anciens joueurs qui, même s'il faut faire quelque chose, puisqu'il va y avoir un magazine prochainement, donc on va les présenter un à un, tous les joueurs qui sont passés par la GSK, notamment les enfants du club Bougadé et Guilaine Dakir. Mais on essaie de faire le plus possible, de donner le plus possible d'informations sur la GSK. Quand on arrive à lancer une radio, on donne tout ce qui se passe dans la semaine. Je pense que c'est une ouverture assez... c'est une initiative encouragée par les supporters. C'est vrai qu'il ne faudrait pas qu'il y ait la radio et que GSK, c'est un trait d'union entre la direction et les supporters, justement pour qu'il n'y ait pas de... ou les informations qui vont donc Miloud Aïboud, il a répondu tout à l'heure, bon, il a répondu Mourad Narouiba, donc il a répondu à Mourad, donc mais c'est de manière générale, il a fait il faut laisser les gens travailler. Quand il y a un bilan, il faut le faire en fin de saison et il ne faut pas se presser. Mais à chaque début de saison, donc il faut l'union, il faut appeler à l'union. J'aime pas répondre aux gens la polémique. Il ne faudrait pas qu'il y ait une polémique contre les supporters de la GSK. Nous formons une même famille, nous avons un même objectif. La GSK, il a la locomotive du football national, c'est un exemple. Donc c'est un tout. Donc il faut être derrière cette équipe. Allô, oui, Azul Flash. Azul, asalaamaaleykum. السلام وزغر ما مولدي لا ما يروح Mouloud fera Varran, voilà, il fera Varran, puisqu'il a répondu comme ça. C'est pas pour Mourad Moudir, ça y est, parce que mail هضر كي قال ملي كرا هضرات ديالنا شغار من سوسمه ديالنا تنسوسمه ainsi de suite. Bon, il a lancé un petit message, il s'est adressé un petit peu à tout le monde. Voilà, j'espère qu'il va revenir. خاطر نسير le confinement كي غادي تناوي مولود عيبود غادي تناوي. De toute façon, dans une prochaine émission غادي تناوي از نخدم un questionnaire, نجي هضر avec les supporters, on va avancer un petit peu l'horaire. Que soit le confinement c'est à 8h, donc il a نسدي الجزائر il a قاعد يروح. Donc voilà. اول غورك معليش يمكن نقدر نصور اكيد il y a quelques jours ça اكيد قرني سفيان d'origine algérienne dans nord de France. Oui. مي قاعد البريزيدون شريف بن قلب غاس الغلب بكل الطفاره باسكو بلاد يوعد. Oui. Allô, ça a coupé, je ne sais pas d'où ça provient, ça a coupé, Resmah Sofiane, on a été coupé, donc مازال تعاود تسيولد نرجو
Le micro il est ouvert pour tout le monde. مرحبا يسون. نقول كان على سنين هني كتزمن هني ونكتزم وين كوني وين ندير سنه مزوارو اتي نطفى دي هضر يا با دو سوسي ولاش دونك هذا ولا كان يوسقسيني غمزوارو دونك لا يون يفاد نواد الميور بيوتور يفاد لاني ميود يفار شحال يسوين يماركا دونك وقبل تكفو ليميسيون ادنيني شحال يسوين يماركا دريج باسكو دريج كي فيني mais en 62-73, meilleur buteur, Nako, meilleur buteur avec Belkadrussi, l'MCO, qui fait le championnat. Donc, on s'arrête à Tsioulim, à Saoud Gharwen. À Saoud Gharwen, Radio GSK est là. Donc, bon, il y a des coupures, c'est un petit peu. Allô, oui. Allô. Allô. Allô, salam Sofia, Niras Rohal. Ah, il y a une coupure. Non, معليش خاطر يبغى خمس خاطر بيرسونال حوالي اتصل خاطر كل جهاز انا وجهت انا خاص انا معليش ديال واخا مرات تسمعني لا مع كل ساعه ديال برنامج خاطر عمر غير باقي يستورات ديبول كل ساعه ديال من ديال 100,000 ملوديه كل ساعه ديال Morgan, allô. On a été encore coupé, donc في جاسكا كل يونسا un but, donc on va pas répondre à tout le monde, on va pas, maintenant il faudrait se remettre au travail, le travail c'est sur le terrain. Donc le travail c'est sur le terrain qui se fait. Il faut qu'on sache داين السرادي وين استكد القيمة استخدمها استهدرض. Donc la décision est prise, il faut travailler, il faut des actes concrets. إلا كنخدم الحوايج الهاني إلا هذه في l'équipe. Nous avons beaucoup de, surtout il y a le championnat avec les 38 matchs qui y a la Coupe d'Algérie. Nous avons la Coupe d'Afrique le 22 le 23 qui est contre la gendarmerie du Niger, donc on doit s'en occuper. Le bilan il se fera après. La polémique qui est دي كرنك ديالنا فلان تصدر دارو كيسميس كل لا قاعده در دي سميس وكافي قد يهضر سفيان. دونك الماركي بتيت بوز دنوا الغروين